بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. سسئيء کي جڏهن پهرين ڏينهن پيء لوڙهي ڇڏيو هو ته سائين سسئيء جي گهر هڪڙيون ٻه مايون لڙي ويون. انهن ڏٺو ته سسئيء جي ماء کي ته ڪو ڏک ئي ڪونهي ڪو. ته پاڻ ۾ ڳالهائي چين ته هن کي ته مائيء کي ڪو ڏک ئي ڪونهي. رات ٻارڙو هن جو لڙهي ويو آ درياهه ۾. هاڻ انهي مائيء ٻڌي ورتو سسئيء جي ماء. ته سسئيء جي ماء چيو ادي نالو اٿم گاهه نه منهنجي ذات ئي وئي. سائين اهو مام ۾ ڳالهائي اها ٻجهارت ٺهي وئي. چئي پئي ادي من ۾ سور اٿم. نالو منصور، من ۾ سور اٿم گاهه نه. چئي ٿي منهنجي کير ئي نه پيتو. افسوس اهو آهي ته منهنجي بخاري وئي. رات جا بخاري. سو سائين اهڙي حساب سان اسان سگهڙن پهرين پهرين ڏينهن ٻجهارتون ٻڌيون هن. معنيٰ جيڪو آهي سو سسئي پهرين ڏينهن لڙهي آ ته پهرين ڏينهن سگهڙن ان جاء تي ٻجهارت ٻڌي آ. وري سائين عمر مارئيء جو قصي منجهه. ۽ هڪڙي چيو، ادا هيء ٻجهارت ناهي. ته ٻئي چيو ته ادا جي ٻجهارت ناهي ته پوء هيء ڪا ڳالهه آ؟ ته وري چين ادا جي ڳالهه آ ته اٿي ته هلي مال جي ڪيون. سائين هنن پاڻ ۾ گفتگو ڪئي پر اها ٻجهارت ٺهي وئي. هڪڙي چيو ته هيء ٻجهارت ناهي. هڪڙي چيو ادا هيء ڀڳل مائي ناهي. ٻجهارت جو ڀڃڻ. هڪڙي چيو ته هيء مائي ڀڳل ناهي ته ٻئي چيو ته جي ڀڳل ناهي ته هيء زوريء کنيل آ. ڳالهه جو کڻڻ ته دا ڳالهه کڻي ٻڌاء. ته وري چين ته هلو ته هلي مال جي ڪيون. ادا هلو ته هلي پڇا ڪيون ته ماري هتئون کڄي وئي آ يا ڀڄي وئي آ. تو سائين اهڙي حساب سان سگهڙن جي نام جو صدقو اڃا هزارين ڳالهيون هزارين ٻجهارتون آهن تو اهڙي حساب سان وري ٻئي ٻجهارت سگهڙ چئين ته مرض نه ڏيندس نالن کي ها مرض نه ڏيندس نالن کي ڀلي مال جو پوي سائين چئي پئي مرض آهي ڪنگي ڪنگي وٺندي آهي ماڻهوء کي ڪنگي وٺي ايندي آهي چئي پئي ڪنگي نه ڏيندس ڇتڙن کي نالا ڇتڙا هوڏو پنهنجا ڇتڙا وار پئي چوي چئي ڪنگي نه ڏيندس ادا عمر ڇتڙن کي ڀلي چيڙهه پوي مال جو چيڙهه ڀلي چيڙهه پئجي وڃي پر مرض نه ڏيندس نالن کي ها نه ڀلي مال جو پوي. چئي پئي ڪنگي نه ڏيندس وارن کي ڀلي چيڙهه پئجي وڃي تو وٽ ڪنگي وارن کي ڪونه ڏيندس ڪڏهن به نه پوء مان پنهنجي ٿر ۾ ڏيندس ها پنهنجي ابي امان کي. سائين اهڙي حساب سان هوندو آهي پر پوء سگهڙ جي نام صدقو نه سگهڙ وڏيون ڳالهيون ڪندا آهن تمام وڏيون ها اهڙي حساب سان هاڻي الله رسول خير ڪندو وري ادا ڪڏهن توهان کي واندڪائي ۾ پيش ڪنداسين.